السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو اور بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے بھائیو اور دوستو، ساݙا لیکچر جیڑھا چلدا پئے، سبق نمبر 2، حروف مرکبات۔ حروف مرکبات، مرکبات دو یا دو سے زیادہ، ٹھیک ہے نا، دو یا دو سے زیادہ لفظوں کا مجموعہ حروف مرکبات کہلاتا ہے۔ ݙو یا ݙو کنے زیادہ حرف جیڑھے ویلے آپت وچ مل ویندن، انہیں کوں مرکبات آہدن۔ اے تختی کل اساں پڑھی ہاسے ٹوٹل، اور ہݨ پڑھدے پیوں اڳلی تختی تے۔ اے جیڑھی تختی ہے، اے تختی، اے ہیندے نال جڑی ہوئی ہے۔ اے جیویں اتھاں کر آہدے پن جو مفرد حروف کو، مرکب حروف کو مفرد حروف کی طرح الگ الگ پڑھیں۔ ٹھیک ہے نا؟ عربی لہجے دے وچ ایکوں ادا کرݨے۔ اساں کیویں پڑھسوں ایکوں؟ جو جیم، دال، خا، ذال، حا، دال، عین، دال، غین، دال، خا، ذال، خا، زا، حا، رو، با، رو، یا، رو، طا، رو، ظا، رو، با، میم، نون، میم، تا، میم، یا، میم، ثا، میم، شین، میم، لام، جیم، عین، جیم، حا، جیم، با، جیم، با، عین، یا، غین، نون، صاد، فا، صاد، قاف، ضاد، با، سین، یا، سین، تا، سین، فا، قاف، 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 شین، قاف، سین، قاف، عین، قاف، حا، قاف، لام، کاف، فا، کاف، قاف، کاف، کاف، واو، ہا، واو، میم، واو، با، یا، نون، یا، تا، یا، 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 واو، ہمزہ، واو، ہمزہ، یا، با، تا، نون، تا، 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 یا، تا، عین، طا، فا، ظا، با، لام، با، با، ہا، میم، با، عین، دال، عین، با، دال، حا، میم، دال، ہا، لام، کاف، یا، ہا، با، خا، طا، فا، ثا، میم، نون، حا، سین، نون، فا، ہمزہ، تا، سین، خا، طا۔ دوستو اور بھائیو، جیڑھے جیڑھے وی ساݙے ہیں چینل نال، ساݙی ہیں ویڈیوز نال منسلک ہیوے، انشاءاللہ، انشاءاللہ ایویں ہی منسلک رہݨے۔ اور ضرور ضرور اللہ تبارک و تعالیٰ، میݙی وی کوشش ہے اور آپ دی وی کوشش ہوسی، انشاءاللہ ساݙی کوشش، ساݙی اے محنت کݙاہیں اللہ تبارک و تعالیٰ ضائع نہ کریسی، کیونکہ ساݙا اے جیڑھا کم ہے، اے پاک ہے، اور کم وی اوں مالک دا ہے، رنگ وی ہوں لاوݨے۔ اور تساں ساݙے ایں ویڈیو نال، ساݙے ایں چینل نال منسلک رہسو، انشاءاللہ، انشاءاللہ ضرور ضرور اللہ تبارک و تعالیٰ کامیابی عطا فرمیسی۔ سویرے جیڑھا ساݙا لیکچر ہوسی، ݙوجھی تختی دا کجھ حصہ بچدا پئے، اے پڑھ تے انشاءاللہ ولا تریجھی تختی، ایندے بارے وی جیویں جیویں اے بندہ لکھ تے ݙسیندے، حرکات، زبر زیر پیش کوں آہدن، ایندے بارے وی ݙسیسوں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں خوشحال رکھے، آمین۔